الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریف، تسبیح، تہلیل، ہر قسم دی حمد اللہ رب العالمین دی ذات واسطے خاص ہے، لائق ہے اور زیب ہے۔ بے شمار، بے حد و حساب، لا تعداد، ان گنت۔ درود و سلام ہوون امام الانبیاء، سید الانبیاء، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی۔ اللہ تعالیٰ نے انسانیت دی ہدایت واسطے، انسان دی بھلائی واسطے اور انسان دی کامیابی واسطے اور انسان دی ایں عارضی زندگی کوں سوہݨا بݨاوݨ واسطے رب کائنات نے زمین تے نبیاں دا، رسولاں دا سلسلہ جاری و ساری فرمایا۔ مختلف دور وچ، مختلف زمانے وچ اور مختلف قومیں اور قبیلیں وچ اللہ رب کائنات نے کئی لوگوں کوں نبوت دا تاج پوائے، انہاں دی نبوت والی ڈیوٹی، ذمہ داری لائی ہے، انہاں کوں نبی بݨایا۔ اور کئی لوگوں کوں اللہ نے رسالت دا تاج پوائے، رسول بݨا کے اللہ نے انہاں کوں مبعوث فرمایا۔ انہاں دی ذمہ داری کیا ہے؟ نبیاں دی اور رسولاں دی۔ اور اے کون لوگ ہن؟ سب توں پہلی بات سمجھݨ والی اے ہے، اللہ تعالیٰ نے جیڑھی قوم وچ، جیڑھے علاقے اچ جیکوں وی نبی بݨا کے بھیڄے، او نبی وی ہوں قوم دے وچوں ہا اور ہوں علاقے دے وچوں ہا۔ ٻئے علاقے دا نبی ٻئے علاقے اچ اللہ نے کہیں نہیں بھیڄا۔ ہر نبی نے اپݨی اپݨی قوم کوں ونڄ کے سمجھائے اللہ دے حکم نال۔ اور نبی جتنا وی ہن، رسول جتنا وی ہن، سارے بشر ہن، انسان ہن، بندے ہن۔ کیونکہ بندے کوں سمجھاوݨا ہا، بندے کوں بندہ ہی سمجھا سڳدے، انسان کوں انسان ہی سمجھا سڳدے، بشر کوں بشر ہی سمجھا سڳدے۔ جنس جو ہک ہے، اے نہیں کہ انسان کوں سمجھاوݨ واسطے کئی ٻئی مخلوق آوے ہا، نہیں۔ اللہ نے جتنا وی نبی بݨائے یا رسول بݨائے، انساناں وچوں بݨائے۔ اور جیڑھی قوم وچ اللہ نے جیڑھے نبی کوں بھیڄے، او نبی ہوں قوم دے وچوں ہی ہا، یعنی نبی سارے بشر۔ اور ݙوجھی بات جیڑھی سمجھݨ والی ہے شروع وچ، او ہے کہ نبی کیکوں آہدن تے رسول کیکوں آہدن۔ نبی اچ رسول اچ فرق کیا ہے؟ عام طور تے ݙوہیں لفظ استعمال تھیندن، نبی، رسول۔ اے سمجھݨ والی بات ہے۔ شروع شروع وچ خطبے وچ آوݨ دا مطلب ایہو ہوندے کہ بندہ خطبے کوں غور نال سݨے، معلومات حاصل کرے، سمجھے، تاکہ اوندے مطابق ولا اپݨی زندگی گزارے۔ نبی تے رسول وچ فرق کیا ہے؟ رسول اوکوں آہدن جیکوں اللہ تعالیٰ نے آسمان توں کوئی نہ کوئی کتاب ݙتی ہووے، قانون ݙتا ہووے، شریعت ݙتی ہووے، جیکوں کوئی دین اللہ نے ݙتا ہووے، اوکوں رسول آہدن۔ جیویں حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، حضرت نوح علیہ السلام۔ رسول اوکوں آہدن، مختصر سمجھو، کہ جیکوں اللہ رب کائنات نے شریعت ݙتی ہووے، کتاب ݙتی ہووے۔ اور نبی اوکوں آہدن جیڑھا صاحب شریعت تے صاحب کتاب رسول دی معاونت کرے، مدد کرے، اوکوں نبی آہدن۔ موسیٰ علیہ السلام رسول ہن، انہاں دے بھرا ہارون علیہ السلام نبی ہن، او معاون ہن موسیٰ علیہ السلام۔ نبی جیڑھا ہے، او معاون ہوندے رسول دا۔ اور جیڑھا رسول ہوندے، او خود صاحب شریعت ہوندے، اللہ دی کتاب پڑھدے، اوندوں قانون اندے۔ جیویں ساݙے نبی کریم رسول معظم صلی اللہ علیہ وسلم نبی وی ہن، رسول وی ہن۔ اور ہک ٻئی بات یاد رکھنا ہے، ہر رسول نبی ہوندے۔ نبی دا معنی ہے خبر ݙیوݨ والا، اللہ دی توحید سݨاوݨ والا۔ رسول ہووݨا تاں ذرا وݙا اعزاز ہے نا، نبی کے ودھ اعزاز ہے۔ اللہ نے ہر کہیں کوں نبی بݨائے، نال نال کہیں کوں اللہ نے رسول ہی بݨائے۔ ہر نبی رسول ہوندے، لیکن ہر رسول نبی نہیں ہوندا۔ ہر رسول نبی ہوندے، لیکن ہر نبی رسول نہیں ہوندا۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام رسول ہن، ہارون علیہ السلام نبی ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں انسانیت دی ہدایت واسطے زمین تے بھیڄݨا شروع کر ݙتا۔ یاد رکھائے، اللہ اوکوں رسول بݨیندے، اوکوں نبی بݨیندے، جیندی اللہ شروع رات کوں حفاظت وی کریندے۔ اللہ انہیں کوں معصوم رکھدے، غلطیاں کے پاک رکھدے، تاکہ کوئی بندہ انگلی کھڑی نہ کرے۔ اے بڑے پاکیزہ لوگ ہوندے۔ جتنا وی نبی، جتنا وی رسول گزرے، اللہ نے 1,24,000 نبی بھیڄے اور انہاں نبیاں دے وچوں 313 اللہ نے رسول بھیڄے۔ 313 رسول یعنی صاحب شریعت، جنہاں دے اتے کتاب آئی۔ اور 313 رسولیں وچوں 25 رسولیں دا ذکر قرآن وچ ہے۔ انہاں 25 رسولاں دے وچوں پنج رسولیں کوں اللہ نے عظمت ݙتی، باقی 20 رسول انہیں پنج رسولیں دی شان دا مقابلہ نہیں کر سڳدے۔ انہیں پنج رسولیں وچوں پہلے رسول ہن حضرت نوح علیہ السلام، ݙوجھے رسول ہن حضرت ابراہیم علیہ السلام، تریجھے رسول ہن حضرت موسیٰ علیہ السلام، چوتھے رسول ہن حضرت عیسیٰ علیہ السلام، پنجویں رسول ہن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے پنج رسول ہن، 25 رسولاں وچوں جنہیں کوں اللہ نے عظمت ݙتی۔ یعنی ایں سمجھو، کل کائنات وچ جتنے بھی نبی ہن، سارے عظمت والے ہن، لیکن انہاں سارے وچوں اللہ نے سب توں زیادہ جنہیں کوں عظمت ݙتی ہے، او 313 ہے۔ ول 313 وچوں اللہ نے جنہیں کوں عظمت ݙتی ہے، او پنجویں رسول ہن جنہاں دا ذکر قرآن وچ ہے۔ اور پنجویں رسولاں وچوں اللہ نے جنہاں پنج رسولاں کوں عزت ݙتی ہے، جنہاں دے نام میں ذکر کر ڳیا، جنہیں کوں اولو العزم نبی آہدن، اولو العزم رسول، یعنی عظمت والے۔ اور انہاں پنج رسولاں دے وچوں اللہ نے سب توں زیادہ جیکوں عظمت ݙتی ہے، او جناب محمد رسول اللہ ہے، صلی اللہ علیہ وسلم۔ یعنی سارے نبی رل کے 313 رسولیں دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدے۔ 313 رسول رل کے پنجویں رسولیں دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدے، جنہاں دا قرآن وچ ذکر ہے۔ اور پنجویں رسول رل کے انہاں پنج رسولاں دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدے، جیڑھے اولو العزم ہن۔ اور او پنج رسولاں وچوں چار رسول باقی رل کے آخری نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدے۔ ایں واسطے اللہ نے تریجھے سپارے دی پہلی آیت کریمہ وچ فرمایا، تلک الرسل، اے رسول ہن، تلک الرسل، اے رسول ہن سارے، فضلنا، جنہیں کوں اساں فضیلت ݙتی ہے، بعضهم علی بعض، انہیں رسولیں وچوں بعض کوں اساں زیادہ فضیلت ݙتی ہے بعض دی بنسبت۔ کنہیں کوں تھوڑی ݙتی سے، کنہیں کوں ڈھیر ݙتی سے۔ اے اساں درجے بݨائے۔ اساں فضیلت وچ درجے بݨائے، کہیں دی ڈھیر ہے، کہیں دی درمیانی ہے، کہیں دی تھوڑی ہے۔ ہن سارے صاحب فضیلت، ہن سارے صاحب عظمت۔ میں تہاݙے سامݨے اڄ دے جمعے دے خطبے وچ، اگر تساں حاضر اور مکمل متوجہ تشریف رکھسو، تو میں ݙسݨا چاہنداں کہ اللہ تعالیٰ نے جیڑھی تہاݙے ساݙے پیغمبر کوں، تہاݙے ساݙے نبی کوں، تہاݙے ساݙے رسول کوں اللہ نے جیڑھی عظمت ݙتی ہے نا، او باقی کہیں نبی رسول دے حصے اچ اللہ نے نہیں عطا کیتی۔ کوئی نبی، کوئی رسول اساݙے نبی پاک، اساݙے رسول پاک دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدا۔ ہک ٻئی بات سمجھو، اللہ نے جتنا بھی نبییں رسولیں کوں خوبیاں ݙتن، جیڑھی خوبی حضرت آدم علیہ السلام وچ ہئی، او ابراہیم علیہ السلام وچ کائنا ہئی۔ جیڑھی ابراہیم علیہ السلام وچ ہئی، او آدم علیہ السلام وچ کائنا ہئی۔ جیڑھی نوح علیہ السلام وچ ہئی، او حضرت موسیٰ علیہ السلام وچ کائنا ہئی۔ جیڑھی موسیٰ علیہ السلام وچ خوبی ہئی، او حضرت نوح علیہ السلام وچ۔ وکھریاں وکھریاں اللہ نے خوبیاں ݙتیاں۔ لیکن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں اللہ نے کل کائنات دے سارے نبییں تے رسولیں دیاں خوبیاں اللہ نے اساݙے نبی پاک کوں یکجا ساریاں عطا کر ݙتیاں۔ ساریاں۔ ایندے علاوہ سمجھݨ دی بات ہے، ہک تاں ساریاں خوبیاں اللہ نے ݙتیاں، 1,24,000 نبی ہن، سارے رسول ہن، ساریاں خوبیاں اللہ نے ساݙے پیغمبر کوں ݙتیاں۔ پہلی بات۔ اور ݙوجھی بات ہے، مزید اضافے اچ اللہ نے ساݙے نبی پاک کوں او او فضیلت ݙتی ہے، او او عظمت ݙتی ہے، جیڑھی پچھلے نبیاں کوں وی نہیں عطا کیتی۔ اے عظمت ہے۔ عام طور تے تساں سݨدے ہوسو، اللہ پاک نے نبی پاک دا چہرہ سوہݨا بݨایا، زلفاں سوہݨیاں، اے تے عام باتاں ہن نا۔ میں تہاݙے سامݨے نبی پاک دی او عظمت رکھݨا چاہنداں، تاکہ تہاکوں ساکوں پتہ ہووے اللہ نے ساکوں کیڑھے پیغمبر دا امتی بݨایا۔ او عظمت ݙسݨا چاہنداں جیڑھی اللہ نے کہیں نبی کوں نہیں ݙتی، کہیں رسول کوں وی نہیں ݙتی۔ کوئی رسول وی میرے نبی دا مقابلہ نہیں کر سڳدا۔ او تساں سݨو، ایمان تازہ کرو۔ میں کجھ رسولیں دا ذکر کریساں، ول مقابلے اچ اپݨے رسول پاک دی عظمت ݙسیساں۔ آپ تساں ونڈ کڈھݨی ہے، آپ تساں فیصلہ کرو۔ مثال ݙیندا پیاں پہلی، کہ اللہ نے ساݙے نبی کوں جیڑھی عزت ݙتی، او ٻیا کہیں نبی کوں نہیں عطا کیتی۔ پہلی مثال، حضرت ابراہیم علیہ السلام، حضرت سلیمان علیہ السلام، اللہ دے نبی گزرے۔ میں تقابل ݙسیندا پیاں کہ باقی نبییں کوں اللہ نے جیڑھی عظمت ݙتی ہے، او عظمت سارے نبییں اچ موجود ہے، لیکن جیڑھی ساݙے نبی کوں اللہ نے عظمت ݙتی ہے، او باقی نبییں اچ موجود کائنا ہے۔ تقابل تساں کرݨا ہے۔ میں کوشش کریساں سمجھاوݨ۔ حضرت سلیمان علیہ السلام دا تاں میں ذکر سݨینداں قرآن وچوں مختصر۔ آکھݨ لڳے، جیڑھے ویلے چیونٹی دی آواز سݨی آنے، کویلی دی آواز سݨی آنے، لشکر انساناں دا، جناں دا، پرندیاں دا، حضرت سلیمان نبی دے نال ہئی، ایویں ویندے پئے۔ تے چیونٹی اپݨے چیونٹیاں کوں پئی آہدی ہے، اپݨے کھݙیاں اچ پئے ونڄو، متاں سلیمان نبی ایویں انہاں کوں پتہ نہ لڳے تے ساکوں روند ݙیون۔ او آواز سلیمان نبی دے کنیں چ آئی۔ میں تقابل ݙسیندا پیاں کہ اللہ نے ہر نبی دی عظمت ساݙے نبی کوں ݙتی ہے، لیکن جیڑھی عظمت ساݙے نبی دی ہے، او ٻیا کہیں نبی اچ نہیں۔ بس اے جملہ سمجھݨا پورے جملے۔ حضرت سلیمان نبی دی عظمت نے آکھݨ لڳے کویلی دی آواز سݨ کے، رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ قرآن دی آیت ہے۔ ہے سلیمان نبی دی دعا، تقابل سمجھو ذرا۔ رب دے سامݨے درخواست کیتی نے کویلی دی آواز سݨݨ دے بعد، کہیں؟ سلیمان نبی۔ مختصر جی سمجھو، آکھݨ لڳے، اے اللہ، اے پروردگار، میکوں توفیق ݙے، میکوں ہمت ݙے، میں تیرے نعمتیں دا شکر ادا کریندا رہواں۔ اے نعمت ہے نا، کویلی دی آواز سمجھ آ ونڄے، ٻولی وی آندی کیا پئی ہے، اے نعمت ہے نا۔ یا اللہ، جیڑھی نعمت ݙتی میکوں یا میݙے پیو ݙاݙے کوں ݙتیاں نی، میکوں ہݨ شکر دی وی توفیق ݙے۔ ایندا مطلب ہے شکر کرݨا چاہیدا ہے۔ حضرت سلیمان نبی آہدن، اللہ میکوں شکر دی توفیق ݙے۔ ول کیا آکھینے ݙوجھا حصہ؟ آکھݨ لڳے، اللہ میں کنے اینجھے اینجھے عمل کروا، اینجھے اینجھے کم کروا، جیڑھے عمل تیکوں پسند آون۔ یعنی میں نماز پڑھاں ایں نیت نال تاکہ توں راضی ہوویں۔ سچ ٻولاں ایں نیت نال تاکہ توں راضی ہوویں۔ میں سلیمان نبی دی زندگی دے اندر اینجھے کم کروا، جیڑھے کم میں کراں تے توں اللہ راضی ہو پوویں۔ یعنی سلیمان نبی دعا پئے کرن جو اللہ توں میݙے تے راضی تھی۔ سمجھیں ذرا۔ تے تریجھا حصہ دعا دا کیا ہے؟ اے اللہ، اپݨی رحمت دے نال اپݨے نیک بندیاں دے اندر میکوں شامل کر ݙے۔ حصے ترائے ہن، میں ہک ݙسیاں۔ پہلا حصہ ہے کہ اللہ میکوں اپݨے نعمتیں دا شکر گزار بݨا۔ تریجھا حصہ ہے کہ اپݨی رحمت دے نال اپݨے نیک بندیاں دے اندر شامل کر ݙے۔ تے ݙوجھا حصہ کیا ہے؟ اے پروردگار، اینجھا عمل کرا، اینجھا کم کرا، جیڑھے کم دے بدلے توں راضی تھی ونڄیں۔ اے ہک مثال سلیمان نبی دی، نبی ہے اللہ دا، لیکن کوشش ہے جو کون راضی تھی ونڄے۔ ہاں جی، نبی تھی کے کوشش ہے جو کون راضی تھی؟ سمجھو ذرا، ٻیا نبی حضرت زکریا علیہ السلام، قرآن ݙسیندا پئے، میں تاں صرف ونڈ کڈھدا پیاں تہاݙے سامݨے۔ زکریا علیہ السلام اللہ دے سامݨے دعا پئے کریندن، اللہ بیٹا چاہیدا ہے، اللہ پتر چاہیدا ہے، نیک چاہیدا ہے، صالح چاہیدا ہے۔ تے نال ہی آکھݨ لڳے، پروردگارا، اینجھا بیٹا ݙے، اینجھا پتر ݙے، واجعلہ رب رضیا۔ اے اللہ، اینجھا بیٹا ݙے جیڑھا تیکوں پسند آوے، اینجھا پتر ݙے جیندے تے توں راضی رہویں، اینجھا بیٹا ݙے جیڑھا تیکوں خوش آوے، اینجھا بیٹا ݙے جیڑھا ساری زندگی تیکوں خوش کریندا رہوے۔ یعنی زکریا پیغمبر دا وی مقصد آ، اللہ میکوں اینجھی اولاد ݙے جیڑھی تیکوں راضی کریندی رہوے۔ حضرت سلیمان نبی دی وی دعا آئی، اللہ میں اینجھے کم کرا جیندے بدلے توں راضی تھیندا رہویں۔ کتی نبیاں دا ناں گھدا؟ کتی؟ سلیمان نبی، زکریا نبی۔ ہݨ تریجھے نبی تے سݨو۔ حضرت موسیٰ علیہ السلام جیڑھے ویلے کوہ طور تے ڳئے، تورات دیاں تختیاں چاوݨ، اپݨی قوم دے کجھ سردار وی رلائی ویندن۔ آپ جلدی جلدی ڳئے، پڄ ڳئے۔ قوم اڄاں پچھوں ودی ہے، سردار مشیر پچھوں ودن۔ اللہ رب کائنات نے سوال کیتے، وما اعجلک عن قومک یا موسیٰ؟ اے موسیٰ، جلدی کیوں آئیں؟ قوم پچھوں چھوڑ آئیں، آپ جلدی کیوں آئیں؟ وجہ کیا ہے؟ حضرت موسیٰ علیہ السلام جواب ݙیندن، ہم اولائی علی اثری، اے میرے اللہ، اے جیڑھی قوم دے لوگ ہن، میرے پچھوں پچھوں پیریں دے نشانیں تے آندے پئن۔ رہی اے ڳالھ کہ میں جلدی کیوں آیا؟ اے اللہ، وعجلت الیک رب لترضیٰ، میں موسیٰ کلیم دے جلدی آوݨ دی وجہ ہے تاکہ توں اللہ میں موسیٰ تے راضی رہویں۔ ہݨ اتھائیں توجہ کرو ذرا، رکو، میری پہلی دلیل پوری تھیوݨ آلی ہے۔ ڳالھ کیا ہے میری، جیڑھی میں سمجھاوݨی ہے؟ اللہ نے جیڑھے جیڑھے نبیاں کوں جیڑھی جیڑھی عظمت ݙتی ہے، ساریاں عظمتاں اللہ نے تیݙے میرے نبی کوں عطا کر ݙتیاں۔ تے جیڑھی عظمت اللہ نے تیرے میرے پیغمبر کوں ݙتی ہے، اے عظمت کہیں نبی دے حصے اچ۔ سمجھ آ ڳئی؟ اے میرا دعویٰ ہے کہ توں ترائے نبیاں دیاں مثالاں ݙے چا۔ خلاصہ کیا مثال دا؟ حضرت سلیمان نبی دی کوشش ہے، اللہ راضی ہووے، او جیڑھی دعا کیتی نے۔ زکریا پیغمبر دی کوشش ہے، اللہ راضی ہووے، پتر جو ایہو جیہاں ݙے جیندے تے توں راضی رہویں۔ تے حضرت موسیٰ علیہ السلام دی کوشش ہے، بھڄدا تہوں آیاں تاکہ توں راضی ہوویں۔ اے ہے ترائے نبیاں دی مثال۔ ہݨ ساݙے نبی دی واری ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمایا، اے میرا پیغمبر، سݨو ہݨ اپݨے نبی دی عظمت جیڑھی انہیں نبی اڳے نہیں آئی۔ او میرا پیغمبر، او میرا نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جی پروردگار، اے میرا پیغمبر، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اے میرا پیغمبر، عنقریب میں اللہ تہاکوں ٻہوں کجھ عطا کرݨ والا ہاں، حوض کوثر عطا کر ݙیساں، شفاعت کبریٰ عطا کر ݙیساں، جنت دے تالے دی چابی عطا کر ݙیساں، قیامت آلے لواء الحمد جھنڈا ݙیساں، جیندے تلے سارے جنتی کٹھے کریساں۔ اے میرا پیغمبر، 70,000 تہاݙی امت دے وچوں بغیر حساب دے جنت داخل کریساں، تہاݙی سفارش منیساں۔ اے میرا پیغمبر، ہر شے عطا کر ݙیساں۔ اے سارا کجھ عطا کر ݙیوݨ دا میں اللہ دا ہکو مقصد ہے۔ ہݨ سمجھو، حوض کوثر ݙیساں، میں اللہ دی نیت کیا ہے؟ شفاعت بھی ݙیساں، میرا ارادہ کیا ہے؟ جھنڈا بھی ݙیساں، جیندے تلے سارے جمع کریساں، لیکن میرا ارادہ کیا ہے؟ ہر شے عطا کریساں میرا پیغمبر، لیکن عرشاں تے میں اللہ کریم دا ارادہ ہے، میں اللہ دی نیت ہے۔ فترضیٰ، اے میرا پیغمبر، میں اللہ دا ارادہ ہے، توں محمد میں اللہ تے راضی رہ۔ اللہ کرے تو سمجھ۔ اے اعزاز کہیں نبی کوں نہیں ملیا۔ اللہ نے کتھائیں نہیں آکھیا، نوح، تاکہ توں میں اللہ تے راضی رہ۔ اے ابراہیم، توں میں اللہ تے راضی رہ ونڄ۔ اے یعقوب و یوسف، تساں میرے تے راضی رہ ونڄو۔ اے موسیٰ، اے عیسیٰ، تساں میرے تے راضی رہ ونڄو۔ سارے نبی زور لیندے ہن، اللہ توں راضی تھی، اللہ توں راضی تھی، اللہ توں راضی تھی، اللہ توں راضی تھی۔ جیڑھے ویلے تیرے میرے پیر و مرشد دی واری آئی ہے، اللہ کریم نے خود اعلان فرمایا، جبریل کوں نازل کر کے اللہ نے فرمایا، تیرا اعزاز او ہے جیڑھا ٻیا کہیں نبی دے حصے چ نہیں آیا۔ اللہ نے تیری او عظمت بݨائی ہے جیڑھا ٻیا کہیں نبی دی نہیں بݨائی۔ سارے نبی زور لیندے آئے، میں اللہ راضی ہوواں، لیکن میں اللہ عرش توں اعلان کرینا، جیڑھی شے آکھسو میں عطا کر ݙیساں، لیکن میں اللہ دا ارادہ ہے، تساں میں اللہ تے راضی رہ۔ عظمت ہے یا کائنا؟ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اے پہلی دلیل ہے۔ اللہ نے تیرے میرے نبی کوں، ساکوں تہاکوں پتہ ہووے نا ساݙے پیغمبر دی پہچاݨ کیا ہے، عظمت کتنا ہے۔ نبی سارے شان والے ہن، لیکن شان جیڑھی اللہ نے تیرے میرے پیغمبر کوں ݙتی ہے، کہیں نبی کوں نہیں ݙتی۔ اے پہلی بات آ ڳئی۔ ݙوجھی دلیل سݨ، ایویں تیکوں ہر نبی دی شان ݙسیساں، نال اپݨے نبی دی، فیصلہ تیرے ذمہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام، ڄاݨدے ہو، اللہ نے خلیل بݨایا، اے ݙوجھی دلیل ہے۔ جیڑھے ویلے نمرود دی دربار وچ کھڑے ہن، نمرود آکھے، کیڑھے رب کوں منیندیں، کیڑھے رب کوں سجدہ کریندیں؟ تیرا اللہ کوݨ ہے؟ اپݨے اللہ دا تعارف کروا، اپݨے اللہ دا تعارف کروا۔ نمرود دے سامݨے، وقت دے حکمران دے سامݨے، ظالم بادشاہ دے سامݨے حضرت ابراہیم اپݨے اللہ دی توحید کھڑے سݨیندن، اپݨے اللہ دا تعارف کھڑے کرویندن۔ آہدے کیا کھڑن؟ میرا اللہ او ہے، وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ، جیڑھا اللہ ہساوݨ وی ڄاݨدا ہے تے رواوݨ وی ڄاݨدا ہے۔ قرآن دی آیت ہے۔ اللہ ہسا وی سڳدے، روا وی سڳدے۔ اوندی مرضی ہسدے کوں روا چھوڑے، اوندی مرضی روندے کوں ہسا چھوڑے، اوندی مرضی ہکے منٹ تے ہکے سیکنڈ اچ اللہ خوشی تے غمی ݙوہیں خبراں سݨا ݙیوے۔ او اللہ ہے جیڑھا ہساوݨ وی ڄاݨدا ہے، رواوݨ وی ڄاݨدا ہے۔ تے نال آکھݨ لڳے، وے نمرود دا دربار لڳی ہوئی ہے نمرود دی۔ ظلم نمرود دا پوری دنیا تے مشہور ہے۔ حضرت ابراہیم علیہ السلام ݙردے نہیں پئے، جھجکدے نہیں پئے، کمبدے نہیں پئے، پریشان نہیں پئے تھیندے، آکھݨ لڳے، وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، میݙا اللہ او ہے جیڑھا مار وی سڳدے تے جیوا وی سڳدے۔ ایویں یا نہ؟ اگر کوئی ہسا سڳدے تے روا نہیں سڳدا، اگر کوئی روا سڳدے تے ہسا نہیں سڳدا۔ رواندیاں کوں ہساوݨ تے ہسدیاں کوں رواوݨ ہکا ہستی ڄاݨدی ہے، جیندا ناں اللہ رب العالمین ہے۔ جیواوݨ وی اللہ دی صفت تے مارݨ وی اللہ دی صفت۔ نمرود ٻیٹھے، ابراہیم توحید دے سبحان تے نال آکھݨ لڳے، وَأَنَّهُ خَلَقَ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنثَىٰ۔ اے نمرودا، میݙا اللہ او ہے جیڑھا پتر وی پیدا کر سڳدے، جیڑھا دھیری وی پیدا کر سڳدے، مذکر وی ݙے سڳدے، مؤنث وی ݙے سڳدے، رلی ملی بارش وی پا سڳدے۔ ایویں اللہ دی تعریف کریندے ہن، اللہ دی تعریف کریندے ہن۔ تے نال کیا آکھݨ لڳ ڳئے؟ اے نمرودا، میݙا اللہ او ہے، وَالَّذِي أَطْمَعُ أَن يَغْفِرَ لِي خَطِيئَتِي يَوْمَ الدِّينِ۔ اے نمرودا، میݙا اللہ او ہے، جیڑھے اللہ تے میں ابراہیم کوں یقین ہے، جیڑھا اللہ میں ابراہیم کوں قیامت آلی معاف کر ݙیسی۔ اڄاں تک تاں سمجھ نہ آئی ہوسی، لیکن میں سمجھنا۔ میݙا اللہ او ہے جیندے بارے میں ابراہیم کوں یقین ہے، میکوں اللہ قیامت آلی کیا کر ݙیسی؟ معاف کر ݙیسی۔ أَن يَغْفِرَ لِي خَطِيئَتِي، جیڑھا اللہ میݙیاں خطاواں معاف کریسی، یوم الدین، قیامت آلے ݙینہہ۔ أَطْمَعُ، میں پرعزم ہاں۔ ہݨ سمجھی؟ میکوں یقین ہے اللہ میکوں معاف کریسی۔ کݙݨ؟ قیامت آلے ݙینہہ۔ کݙݨ؟ قیامت۔ جیندیاں نہ، سمجھی نکتہ، جیندیاں نہ۔ میݙا اللہ او ہے جیڑھا قیامت آلی میکوں یقین ہے معاف کر ݙیسی۔ اے حضرت ابراہیم ہن۔ لیکن جیڑھے ویلے تیݙے میݙے پیر و مرشد دی واری آئی ہے، آمنہ دے لال دی واری آئی ہے، میݙے نبی پاک کوں اللہ نے زندگی دے اندر، زندگی دے اندر اتھاں حضرت ابراہیم کھڑے آہدن، میکوں یقین ہے اللہ قیامت آلی میکوں معاف کر ݙیسی۔ لیکن جیڑھے ویلے تیݙے میݙے نبی دی واری آئی ہے، آمنہ دے لال دی واری آئی ہے، اللہ دے پیغمبر نے فرمائے، او دنیا کائنات والیو، اللہ کریم نے تیݙے میݙے پیغمبر دے بارے زندگی دے اندر فرمائے، اے میرا پیغمبر، إِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُّبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ۔ حضرت ابراہیم آہدے کھڑن، میکوں یقین ہے اللہ میکوں قیامت آلی معاف کر ݙیسی، لیکن جیڑھے ویلے تیݙے میݙے پیغمبر دی واری آئی ہے، اللہ نے فرمایا، میرا پیغمبر، قیامت اڄاں دور ہے، قیامت اڄاں پرے پئی ہے، قیامت کائے ݙٹھی ہے۔ اساں اعلان پئے کریندے ہیں، تیں محمد پاک کوں اساں تیݙی زندگی دے اندر تے جیندے اساں تیکوں معاف فرما ݙتے۔ ابراہیم علیہ السلام آہدے کھڑن، اللہ میکوں قیامت آلی معاف کریسی۔ ساݙے نبی کوں اللہ نے خود اعلان فرمائے، لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ۔ اساں تہاکوں جیندے معاف کر ݙتے۔ کیݙا وݙا اعزاز ہے، کہیں نبی کوں اللہ نے نہیں فرمایا جیندیاں تیکوں بخشاں۔ اے اعزاز تیݙے میݙے نبی دے کھاتے اچ ہے۔ کہیں نبی کوں اللہ نہیں آکھیا میں تیݙے تے راضی ہاں، اے میں تیکوں راضی کرݨے۔ اے اعزاز وی تیݙے میݙے نبی دے کھاتے اچ ہے۔ اللہ نے فرمایا، ابراہیم، اے میرا نبی، میں تیکوں معاف کر ݙتا ہوں۔ تریجھی بات تے غور کر۔ اللہ تبارک و تعالیٰ نے میرے نبی کوں کیڑھا اعزاز ݙتے؟ حضرت عیسیٰ علیہ السلام، ڄاݨدے ہو حضرت عیسیٰ علیہ السلام؟ حضرت عیسیٰ علیہ السلام کوں اللہ نے معجزہ ݙتا، مردیاں کوں زندہ کر گھندے ہن۔ مردیاں کوں زندہ کر گھندے ہن، وَأُحْيِي الْمَوْتَىٰ بِإِذْنِ اللَّهِ، اپݨی مرضی نال نہ، بِإِذْنِ اللَّهِ، اللہ دی مرضی نال، اللہ دی توفیق نال۔ مردیاں کوں زندہ کریندے ہن تے ٻلیندے ہن، اے معجزہ۔ معجزہ او عمل کوں آہدن جیڑھا عمل کہیں نبی دے ہتھ تے تھیوے تے ہووے عقل دے خلاف۔ تے دشمن دے مخالف کوں عاجز کر ݙیوے، بے بس کر ݙیوے، کمزور کر ݙیوے، اوکوں معجزہ آہدن۔ اگر کہیں اللہ دے ولی دے ہتھ تے ایہو جیہا عمل پیش تھیوے جیڑھا بندے کوں عاجز کر ݙیوے، اوکوں کرامت آہدن۔ اے معجزہ مردے زندہ تھیندے ہن۔ جیڑھے ویلے تیرے میرے پیغمبر دی واری آئی ہے، اللہ نے مردے کوں زندہ کیویں کیتے؟ ݙیکھیں ذرا۔ اتھاں تاں مردے زندہ تھئے، بندے مردے زندہ تھیندے ہن، ول ٻولیندے ہن کہ عیسیٰ نبی دا معجزہ۔ لیکن جیڑھے ویلے نبی کریم علیہ السلام دی واری آئی ہے، اللہ تبارک و تعالیٰ نے پتھریاں کولوں ٻلوائے، پتھریں کولوں۔ پتھر مردہ ہوندا نہیں ہوندا۔ مردہ بندہ جیندے وچوں ساہ نکل چکا ہووے، ولا ساہ دا پاوݨا تے مردے دا ٻولݨا، اے کوئی ایجھا کمال نہیں۔ بندے اوویں ٻولیندے رہندن، انہاں دی زبان جیندی جو ہائی پئی، لیکن پتھر تاں سنو بے جان ہے، ٻولیندا ہی کائنی۔ پتھر تاں ٻولیندا ہی نہیں نا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے، میں اڄ وی اوں پتھر کوں ڄاݨدا ہاں جیڑھا نبوت کے پہلے میکوں سلام آہدا ہئی۔ اے میرے نبی دا اعزاز ہے، ٻیا کہیں نبی دے حصے نہیں آیا۔ ابو جہل جیڑھے ویلے اپݨے ہتھ دی ہتھیلی تے چھوٹے چھوٹے کنکر چا کے آئے، آہدے، اللہ دے نبی، جے سچے نبی ہو، سچے رسول ہو، میکوں ݙسو میرے ہتھ دے اندر کیا ہے؟ غیب دیاں خبراں صرف اللہ ڄاݨدا ہے، یاد رکھو۔ جیڑھی چیز غیب ہے نا، چھپی ہوئی ہے، لکی ہوئی ہے، اوکوں صرف اللہ ڄاݨدا ہے۔ نہ تساں ڄاݨدے ہو، نہ میں، نہ ولی، نہ نبی۔ ہاں، اللہ ݙس ݙیوے، اطلاع ݙے ݙیوے، خبر ݙے ݙیوے۔ ول او جیڑھی چیز نبی سئیں اللہ دی ݙسی ہوئی ساکوں ݙسے، وقت کے پہلے، او ساݙے واسطے غیب ہوسی، نبی واسطے غیب نہ ہوسی، کیونکہ نبی کوں تاں ݙس ݙتی ڳئی ہے۔ ساݙے نبی واسطے او غیب کائنا ہوسی، غیب تے اوندے واسطے ہوسی نا، جیکوں پتہ کائنی۔ میں جو تہاکوں آکھاں بھئی ہݨ تساں اٹھو ونڄ ݙیکھو دیوار دے پرلے پاسے، اے ݙیکھاں اتنی سواریاں کھڑن پیاں۔ میکوں کوئی بندہ آ کے ݙسے، میں ݙس ݙیواں، میں تاں غیب دی خبر نہیں پیا ݙیندا، میں تے او خبر پیا ݙیندا جیڑھی میکوں ݙس ݙتی ڳئی ہے۔ او میرے واسطے غیب رہی نہیں جیڑھے میکوں اطلاع مل ڳئی ہے۔ نبی جیڑھیاں وی خبراں ݙتن مستقبل دیاں، اللہ دی وحی دے ذریعے ݙتن، او تیݙے میݙے واسطے غیب ہن۔ اچھا ݙسو بھلا بند مٹھی اچ کیا ہے؟ نبی آئیں تے ݙس۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، میں ݙساں کہ تیݙی مٹھی اچ کیا ہے؟ یا مٹھی تیݙے دے اندر جو چیز وی ہے، او ݙسے، میں کون ہاں؟ اے اعزاز ٻیا کہیں نبی دے کھاتے اچ نہیں آیا۔ اے عظمت اللہ نے ٻیا کہیں پیغمبر کوں نہیں ݙتی۔ میں ݙساں کہ تیݙی مٹھی اچ کیا ہے، یا تیݙی مٹھی بند چیز ݙسے کہ میں کون ہاں؟ ابو جہل آکھیے ڳالھ مک ڳئی، چلو اے ٻول پوون۔ اے میݙے ہتھ اچ کنکر ہن، پتھر ہن، بے جان ہن، اے اگر ٻولیندن تاں تیݙی نبوت میں منݨ تے تیار ہاں۔ عیسیٰ علیہ السلام مردیاں کے ٻلوائے۔ اللہ نے فرمایا، اساں اپݨے نبی کوں عظمت ݙتی ہے، ساݙے نبی پتھریں کے ٻلوائے۔ اے اعزاز ہے جیندی اللہ نے ڄماندروں قدرت توں زبان ہی نہیں بݨائی، انہیں الائے۔ بند مٹھی ہے ابو جہل دی، کنکر چاتی ودا۔ میرے نبی سئیں اشارہ کر کے فرمائے، ابو جہل دی مٹھی اچ جیڑھی چیز ہے، انہیں آکھیا، اوئے پتھرو، اوئے کنکرو، جیڑھی چیز ہے ݙسو میں کون ہاں؟ اللہ نے فرمایا، اساں اعزاز عطا کیتا اللہ دے آخری پیغمبر جناب محمد رسول اللہ کوں۔ ابو جہل دی مٹھی اچ کنکر ہن، آکھݨ لڳ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ سارا مکہ حیران آ، کنکر تے پتھر کائنی الیندے ہوندے۔ اللہ فرمیندے، اساں ٻلوائے، اے اعزاز عطا کیتے سے اپݨے پیغمبر حبیب کبریا کوں۔ اللہ تعالیٰ نے فرمائے، جیڑھا اعزاز، جیڑھی عظمت، جیڑھی شان میں اللہ نے آخری پیغمبر کوں ݙتی ہے، او شان ٻیا کہیں نبی رسول دے حصے اچ۔ سمجھ آندی پئی نہیں؟ ترائے دلیلاں ہو ڳئے۔ اللہ نے کتنا عظمت ݙتی ہے۔ پتھر ٻول پئے، ٻی ڳالھ اساں، درخت ٻول پئے، درخت ٻول پئے۔ نبی کریم علیہ السلام منبر کائنا بݨیا، منبر۔ اے منبر جیڑھا ترائے قدمے والا جیندے تے میں کھڑا ہویا، منبر، اے اڄاں کائنا بݨیا۔ نبی سئیں ہک درخت دی ٹیک لا کے خطبہ ݙیندے ہن۔ لوکیں کوں سادگی کتنا ہے۔ صحابہ نے جیڑھے لکڑ دا منبر تیار کرائے، میرے نبی کریم علیہ السلام منبر دے اتے چڑھدے ہن۔ رسول کریم علیہ الصلوٰۃ والسلام منبر تے، تے ایویں درخت دی ٹیک چھوڑی نے، منبر دو ویندے پئے ہن۔ صحیح حدیث ہے، او جیڑھا درخت دا ٹوبا ہا، کھجی دا ٹنڈا ہا، جیندی نبی سئیں ٹیک لڳدے پئے ہن، تے ٹیک چھوڑ کے منبر دو آندے پئے ہن۔ ساری دنیا گواہ ہے، اے کھجی دا ٹنڈا تے درخت دا ٹوبا، جیڑھے ویلے آمنہ دے لال نے ٹیک چھوڑی ہے، ایویں رووݨ لڳ ڳئے جیویں کہیں ٻال کوں اماں کھیر چھڑویندی ہے، جیویں ٻال اپݨی اماں دے پیار کے جدا تھیوے، ایویں ݙسکݨ لڳ ڳئے، رووݨ لڳ ڳئے، تے رووݨ دی آواز سارے صحابہ نے سݨی ہے۔ عجیب جیہاں معجزہ۔ امام کائنات منبر تے نہیں چڑھے، آپ واپس تھلے لتھے آئے، آ کر کے کھجی دے ٹنڈے تے ٹوبے کوں آپ نے اپݨا رحمت والا ہتھ اتے رکھ کے ایویں جیویں ڳلکڑی پویندی ہے، جیویں ڳلے لویندے، ایویں ڳلے لائے نے۔ نبی کریم علیہ السلام ایویں ڳلے لائی کھڑے ہن۔ کھجی دا ٹنڈا ݙسدے ݙسدے چپ کر ڳئے۔ اللہ دے پاک پیغمبر نال درخت وی پیار کریندے ہن تے درختیں دے رووݨ دیاں آوازاں اللہ نے تمام لوگیں کوں سݨوائے ہن۔ اے اعزاز تے عظمت اللہ نے تیرے میرے پیغمبر کوں عطا فرمائی ہے۔ اے اعزاز ٻیا کہیں نبی دے حصے اچ نہیں آیا۔ صدر دین والیو، اتھاں میں ہک جملہ الاوݨ چاہنداں، جیڑھا نبی درخت دے ٹنڈے دا رووݨا سݨ کے برداشت نہ کرے، او نبی یتیمیں دا رووݨ کیویں برداشت کریندا؟ او نبی غریبیں دا رووݨ کیویں برداشت کرے ہا؟ او نبی لوکیں نال ظلم تھیوے کیویں برداشت کرے ہا؟ اے نبی کھجی دے ٹنڈے دی بے بسی ݙیکھ کے وی برداشت نہ پیا کرے ہا۔ اللہ دے نبی منبر چھوڑ کے آئے، کھجی دے ٹنڈے نال پیار کیتے نے، جیڑھے ویلے چپ کر ڳئے، آپ نے فرمایا، زمین اچ کھڈا مارو، کھجی دے درخت دے ٹنڈے کوں دفن کر ݙیو، کیونکہ میں محمد کریم نال پیار کرنا۔ عیسیٰ علیہ السلام مردیاں کوں زندہ کرݨ اللہ دے حکم۔ سارے نبی پتھریں کولوں ٻلوائے، درختیں کولوں ٻلوائے۔ اے میرے نبی پاک دی عظمت ہے، جیڑھی ٻیا کہیں نبی دے حصے اچ نہیں آئی۔ لوگ متاں تہاکوں آکھن بھئی اے گستاخ ہے، وݙے بھرا دا درجہ ݙیندن۔ اے ٻیا نبی کوں نہیں منیندے۔ چوتھی دلیل تہاکوں قرآن وچوں ݙتی کھڑاں، اللہ نے تیرے میرے پیغمبر کوں عظمت ݙتی ہے جیڑھی ٻی کہیں پیغمبر کوں نہیں عطا کیتی۔ سارے نبی آہدے ہن، اللہ توں راضی تھی۔ اللہ نے فرمایا، میرا نبی توں، میں اللہ تے راضی رہ۔ اور حضرت ابراہیم علیہ السلام آہدے ہن جو میکوں اللہ قیامت دا ݙینہہ بخشیسی۔ اللہ نے تیرے میرے نبی کوں فرمایا، اساں تہاکوں جیندیاں بخش ݙتا ہے۔ اے اعزاز ہے۔ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام مردیاں کوں زندہ کریندے ہن اللہ دی توفیق نال، تے اللہ دے سارے پیغمبر نے، اللہ دے پیغمبر نے پتھریں کولوں ٻلوائے، درختیں کولوں ٻلوائے۔ اور اڳلی بات سݨ ذرا، موسیٰ علیہ السلام کوں جیڑھے ویلے اللہ نے رسول بݨائے، تے نال ہارون علیہ السلام نبی بݨے، چلو ونڄو شاباش فرعون دو۔ حضرت موسیٰ علیہ السلام آکھݨ لڳے، رب اشرح لی صدری، اللہ میرا سینہ کھول ݙے، تاکہ فرعون کوں میری ڳالھ سمجھ آوے، میری ڳالھ سمجھ آ سکے، میرا معاملہ آسان کر، میری دعوت آسان کر، میرا سینہ کھول ݙے۔ حضرت موسیٰ علیہ السلام دعا کیتی جو میرا سینہ کھول ݙے۔ جیڑھے ویلے اللہ نے تیرے میرے پیغمبر کوں نبوت عطا فرمائی، اللہ تعالیٰ کے سارے نبی نے دعا نہیں کیتی، بلکہ اللہ نے آپ اعلان فرمائے، الم نشرح لک صدرک، اے میرا پیغمبر، اساں نبوت وی ݙتی سے، رسالت وی ݙتی سے، نال اساں تہاݙا سینہ وی فراخ فرما ݙتا سے۔ منگݨ دی لوڑ ہی نہیں پئی۔ باقی نبی آہدے ہن، اللہ سینہ کھول ݙے۔ سارے نبی دی بݨی؟ نہیں، نہیں، نہیں۔ تے اڳلی بات سݨی ذرا، اللہ نے کیجڑی وݙی عظمت ݙتی ہے، اللہ نے کیجڑا وݙا اعزاز ݙتے، اللہ نے کتنا وݙا اعزاز ݙتے۔ سارے نبی نبوت دا جیڑھے ویلے اعلان کریندے ہن، نال اللہ انہاں کوں معجزہ ݙیندا، او معجزہ پیش کریندے ہن اپݨی نبوت دی دلیل واسطے۔ لیکن جیڑھے ویلے تیرے میرے پیغمبر دی واری آئی ہے، آپ ہی کوہ صفا تے کھڑے ہوئے ہن، آپ نے اپݨی نبوت دا اعلان کیتے، اللہ دی توحید دا اعلان پئے کرن۔ اے اللہ، میکوں وی دلیل ݙے، معجزہ ݙے، تاکہ میں اپݨی نبوت دی دلیل پیش کر سکاں۔ اللہ نے فرمایا، میرا نبی، توں باقی نبیاں دی طرح نہیں، توں باقی رسولاں دی طرح نہیں۔ سارے نبی معجزہ پیش کریندے رہ ڳئے، سارے رسول اپݨا اپݨا معجزہ پیش کریندے رہ ڳئے۔ اے میرا پیغمبر، تہاکوں معجزے ݙیوݨ دی لوڑ ہی کائنی۔ تہاݙی 40 سالہ گزری ہوئی جیڑھی زندگی ہے، گزریا ہویا کردار ہے، اپݨی گزری ہوئی زندگی تے کردار پیش کر ݙیو۔ میں اللہ نے تہاݙے کردار دی حفاظت فرمائی ہے، تہاݙا کردار تہاݙی نبوت دی واضح میں اللہ نے دلیل بݨا چھوڑی۔ اے عظمت ٻیا کہیں نبی دی حصے چ نہیں ہے۔ پورا قرآن پڑھ کے ݙیکھو، اللہ نے کتھائیں نہیں آکھیا، آدم تیری عمر دی قسم ہے، اے نوح میکوں تیری زندگی دی قسم ہے، اے ابراہیم میکوں تیری زندگی دی قسم ہے۔ نہیں، اللہ نے کتھائیں نہیں آکھیا۔ لیکن جیڑھے ویلے امام کائنات دی واری آئی ہے، اللہ نے فرمایا، لعمرک۔ قرآن ہے، لعمرک، پتہ ہے مطلب کیا ہے؟ اللہ نے فرمایا، میرا پیغمبر، میں اللہ دی ذات کوں تیں پیغمبر دی ساری زندگی دی قسم ہے۔ لعمرک، تیری زندگی دی قسم ہے، تیری حیاتی دی قسم ہے، تیری زندگی دی قسم ہے، لعمرک، اے میرا پیغمبر، تیرے بچپن دی قسم ہے۔ اللہ نے امام کائنات دی زندگی کوں بے داغ بݨایا۔ اے میرے نبی کریم دا مقام ہے، اے میرے نبی دا کردار ہے، جیڑھا اللہ پاک نے کہیں نبی دے حصے اچ کائنا عطا کیتا۔ دنیا کائنات دے سارے لوگ رل ونڄن تے میرے نبی دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدے۔ اہل حدیث دا عقیدہ ہے، جیڑھا نبی میرے نبی دی شان دا مقابلہ نہیں کر سڳدا، اتھاں امتی میرے نبی دا مقابلہ کیویں کر سڳدا؟ اساں تاں اے وی منݨ تے تیار نہیں جو کوئی نبی ساݙے نبی دے نال دا ہے۔ تے ساکوں کنے زور تے ودے منویندے ہو کہ امتی کوں نبی دے مقابلے اچ منو، اے تاں قیامت تک نہیں تھی سڳدا۔ امتی ہووے تے ہووے نبی دے مقابلے اچ، سیاݨے بݨو۔ اتھاں نبی مقابلے اچ نہیں آ سڳے۔ اللہ نے او عظمت ݙتی ہے جیڑھی ٻیا کہیں نبی کوں نہ ݙتی ہئی۔ تے اساں کہیں امتی کوں جیڑھا ساݙے نبی دا کلمہ پڑھے، ساݙے نبی دا کلمہ پڑھے، او کیویں آ سڳدے مقابلے اچ؟ میں ہک مولوی صاحب دا کلپ سݨدا پیا ہم کہ کئی ساریاں چیزاں ہن جیڑھیاں قرآن نے نہیں ݙسایاں، کئی ساریاں چیزاں ہن جیڑھیاں نبی نے نہیں ݙسایاں، استغفر اللہ، کئی ساریاں چیزاں ہن جیڑھیاں صحابہ نے نہیں ݙسایاں، استغفر اللہ۔ او چیزاں جیڑھیاں قرآن نے نہیں ݙسایاں، نبی نے نہیں ݙسایاں، صحابہ نے نہیں ݙسایاں، او ساݙے امام ابو حنیفہ رحمہ اللہ نے ݙسایاں۔ او جنہیں پچھے ٹھیک ہے ڳالھ تہاݙی، جے او امام صاحب ݙسائن تاں وت او ساریاں ڳالھیں دین نہ ہوسن، کیونکہ آپ آہدے ٻیٹھے ہو نہ اللہ نے ݙسائن نہ نبی نے ݙسائن۔ اگر ڳالھیں ول امام صاحب نے ݙسائن ول او دین نہیں ہو سڳدا۔ اے تاں میرے نبی پاک دی ول خیانت تھئی جو کجھ چیزاں نبی نہیں ݙسایاں، کجھ چیزاں قرآن نہیں ݙسایاں۔ اللہ نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ نے کہیں کوں نہیں آکھیا آدم تیرا دین مکمل ہے، نوح تیرا دین مکمل ہے، ابراہیم تیرا دین مکمل ہے، لیکن اللہ نے ساݙے پیغمبر کوں فرمایا، سوہݨا، تہاݙا دین مکمل ہے۔ اساں تہاݙی شریعت مکمل کر ݙتی ہے۔ ٻی ڳالھ ݙساں، اللہ نے کہیں نبی دے بارے نہیں آکھیا، آدم تیرے شریعت دا میں محافظ ہاں، اے نوح تیری شریعت دا میں محافظ ہاں، حفاظت کریساں۔ لیکن جیڑھے ویلے تیݙے میݙے پیغمبر دی واری آئی ہے، اللہ نے فرمایا، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ میرے نبی، شریعت تہاکوں اساں جیڑھی ݙتی ہے، اساں ایندی حفاظت وی آپ کریسوں۔ قیامت تک واسطے تہاݙی نبوت دی وی حفاظت، ختم نبوت دی وی حفاظت، تہاݙے دین اور تہاݙی شریعت دی وی حفاظت۔ ٻیا کہیں نبی دے حصے اچ فضیلت نہیں آئی، ٻیا کہیں پیغمبر کوں اللہ نے عظمت نہیں عطا کیتی۔ آخری بات وی سݨی ذرا، سلیمان نبی کوں اللہ نے اے اعزاز ݙتا۔ قرآن آہدے سلیمان نبی دا اعزاز، او کیا ہا؟ اللہ نے فرمائے، او جیڑھا فجر والا سفر کریندے ہن نا، فجر والا، ہک مہینے دے سفر دے برابر، تے شام دا سفر وی مہینے دے سفر دے برابر۔ سلیمان نبی کتھے ݙینہہ دا سفر کرن ہا، کریندے ہک ݙینہہ دا، تے سفر کرن ہن مہینے دے برابر۔ غدوها شهر ورواحها شهر۔ رات دا سفر کرن ہا مہینے دے راتیں دے برابر دا، تے ݙینہہ دا سفر کرن ہا مہینے دے ݙینہہ دے برابر دا۔ لیکن تیرے میرے پیغمبر دے بارے اللہ نے کیا فرمایا؟ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ او ہا سلیمان نبی جیڑھا ݙینہہ کرے ہا مہینے دے ݙیہاڑے دے برابر، رات کرے ہا مہینے دے راتیں دے برابر۔ اللہ نے فرمایا، میݙا جیڑھا حبیب تے میݙا پیغمبر ہے نا، اے مسجد حرام وچوں سفر شروع کریندے، مسجد اقصیٰ تک، اور مسجد اقصیٰ کے پہلے آسمان تک، اور پہلے آسمان کے ݙوجھا، تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، ولا سدرۃ المنتہیٰ۔ پہلے آسمان تک 500 سال دا فاصلہ، ݙوجھے تک 500 سال دا، تریجھے تک 500 سال دا، سدرۃ المنتہیٰ تک ہر وقفے اچ 500 سال دا فاصلہ۔ اللہ فرمائے، پوری رات تاں دور دی ڳالھ ہے، لیلاً، لیلا، رات دے تھوڑے جیہے حصے اچ میرے پیغمبر اتنے لمبے سفر طے فرمائے، اے میں اللہ نے فضیلت عطا۔ جیڑھی ٻیا کہیں نبی دے حصے اچ نہیں ہے، ٻیا کہیں پیغمبر دے حصے اچ نہیں ہے۔ میں ست اٹھ دلیلاں تہاکوں قرآن پاک وچوں ݙتن، اللہ دے پیغمبر دا او مقام، او عظمت، او فضیلت جیڑھی ٻیا کہیں نبی دے حصے اچ نہیں آئی۔ اللہ ساکوں نبی پاک دی عظمت سمجھݨ دی، ول نبی پاک دے طریقے تے چلݨ دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ۔